سڏيندو محبوب مان پهچندس. ملائڪ چوندا سهڻا ڀلي آيو جي آيو. پر خبر اٿو ته هي رمضان جو بي ادب آ. رمضان مهيني ۾ چرندو ڦرندو هو. ائين به کائيندو هو ڄڻ مسلمان جو ٻچو ئي ناهي. روزيدار نه هو. روزيدارن تان چٿرون ڪندو هو، مذاقون ڪندو هو، طنز ڪندو هو، طعام هڻندو هو. سڄو ڏينهن چانهه جي حوالي، بوتل جي حوالي، کاڌي پيتي حوالي هوندو هو. حبيب! رب جو اسان کي حڪم ٿيل آهي ته محمد ڪريم جيئن چوي تيئن ڪيو. حبيب! جي توهان ڇڏايو ته ڀلي، پر مهينو رمضان جو بي ادب آ، هن تي ٻئي ماڻهو جو ڪيس ڪونهي ڪو، رمضان مهيني جو فرياد آ. نبي فرمائين ٿا، مان هٿ ڪڍندومانس. ملائڪؤ! جنهن رمضان سان نه نڀائي، ان کي مان ڇو ڇڏايان؟ جاڳين ٿو؟ ڳالهاء ته سهي! اڙي رحمت واري نبيء کي ڏکوء نه، حبيب کي ناراض نه بناء، حبيب جي ذات بابرڪات کي روزا رکندي محبوب راضي ٿيندو، الله راضي ٿيندو، محبوب جي ذات بابرڪات امتيو! هن مهيني جي اهم عبادت روزو آ، روزيدار تي رب جي وڏي مهرباني آ. قيامت جو ڏهاڙو ٿيندو، الله اعلان ڪندو روزيدارؤ! جي منهنجا مولا اٿو، اٿي بيهو. اٿي بيهندا. هڪ ٻئي ڏي پيا نهاريندا، وري به رب جو ڪو حڪم آهي، ڪا عبادت آ الا ڇا؟ جي منهنجا مولا! فرمائيندو، عبادت جو دور دنيا ۾ هو، توهان لڪل عبادت ڪئي، روزو ڏسڻ ۾ نه ايندو آ، هينئر ويٺا آهيون، روزا آهي تو بي روزا تو خبر ڪانه پوندي، ڪنهن کي روزو آهي ڪنهن کي ناهي، روزو ڏسڻ ۾ نه ايندو آ، منهنجا ٻانها توهان لڪل عبادت ڪئي هئي، هلو! حساب پوء ٿيندا، توهان کي لڪائي جنت ۾ ڇڏي اچان. سبحان الله چئه، سبحان الله چئه. اڙي سڄو ڏينهن ڀلا ٻيو مثال ڏئي توکان پڇان. هڪڙي ماڻهو کي آپريشن ٿي ٿي. سرجن ڊاڪٽر چئي ٿو ابا تنهنجي سڀاڻي آپريشن آ، هيترا ڪلاڪ اڳ ۾ کاڌو پيتو بند ڪر. ائين ٿيندو آ نه آپريشن ۾ کائڻ پيئڻ بند. مٽ ڀاء پٽ مٿان ويٺو هوندي بابا خبردار صبح آپريشن آ نه کاء نه پي اڃ بک برداشت ڪر ڇا جي ڪري جان بچندي. ڇا بچندو؟ جان بچندي. مان توکان پڇان ٿو ٻڌاء اهو جنهن جو آپريشن ٿئي ٿو جنهن کي کڻي ويا آهن ابا کائيندو؟ ڳالهايو ڳالهايو پيئندو؟ ادا اڃ بک برداشت ڪيان جان بچي پئي. خدا جا ٻانهو رب ٿو فرمائي ڊاڪٽر جي چوڻ تي کاڌي بند ڪرڻ وارا اتي جان بچنديئي جي مون رب جو چوڻ ڪري رمضان ۾ ڏينهن جو روزو رکي نه کائيندي ته ايمان بچندئي. هتي دنيا جي حياتيء جي نعمت ملندي، هيڏي مون رب جي جنت ملندي، ڏاج ملندئي، مهربانيون ٿيندي، مان رب به راضي ٿيندومان، منهنجو محبوب به راضي ٿيندئي. ايڏو پيارو مهينو. شان وارو مهينو، ڏاڍو ڀلارو مهينو، منهنجا سائين فرمائن ٿا، قد ازلڪم شهر عظيم مبارڪ، وڏو برڪت وارو مهينو، رحمت جي ڇانء بنجي آيو آ، حبيب جا امتيو، روزو ڏاڍي پياري عبادت آ، سست نه ٿي، ڪاهل نه ٿي. الله سائين اسان توهان کي سمجهه ڏي. سوير شاهه صاحب ۽ ٻئي ادي غزل پئي چيو سيدنا علي جي المرتضيٰ جي شان ۾ ٻڌي ڏاڍي دل کي بهاري پئي آئي پر علي جو رستو وٺندي نه اهو نه اهو نه. واه واه ڏاڍي ٿو ڪري ماڻهو پر رستو وٺي سيده طيبه ظاهره طاهره فاضله فاطمه صائمه عابده ساجده الله جي حبيب جي نياڻي شاندار نياڻي جو قيامت جو ڏهاڙو ٿيندو جڏهن جنتي عورتون جنت ۾ دنگ ٿينديون رب جي طرف اعلان ٿيندو، نبين جون گهر واريون، صحابن جون گهر واريون، امامن جون گهر واريون، ولين جون گهر واريون، جيڪي به جنتياڻيون آهيو، اوهان راڄ آهيو، خاتون سڀني جي سردار آهي. هٿ مٿي کڻي چئو ٻڏي نه چئو. سيده طيبه حضرت فاطمه زهرا رضي الله تعالٰي عنها جا ٻچڙا حسنين ڪريمين بيمار ٿي پيا. باس ٿي باسي. اسان توهان وٽ باس هوندي آ. دهلن شرنائن سان گڏ هلنداسين شاهه گودڙي تي. ائين شيطان جو رستو. اسين سني ولين جي تعريف ڪرڻ وارا پر اها موڪل ناهي ته اتي تون وڃي برايون ڪر، ولين تي وڃي عورتون نچاء، ولين تي بي پرده عورتون وٺي وڃ، ولين جي قبرن کي طواف ڪر، ولين جي قبرن سجدا ڪر، نه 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 ڪڏهن به نه، سجدو رب العالمين.